السلام علیکم ورحمۃ اللہ۔ عید میلاد النبی ءِ بارے ءَ بازیں مردماں غلط فہمی ہستے۔ ہمے ڈولا کہ عیسائی، کرسچن، عیسیٰ علیہ السلام ءِ پیدائش ءِ روچا منائیناں، آئی ءِ برتھ ڈے ءَ منائیناں، و مرچی مئے مسلمان اکثریت ہمایانی مشابہت ءَ کنگ ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیدائش ءَ منائینگ ءَ۔ و ما انی اے جو گپا کناں، اے گپا منی غور ءِ سرا اش بکنے، بسمجھے، ما نہ لوٹاں، یعنی ما طنز نہ کنگے مردمانی سرا۔ بسمجھے کہ یعنی ما چے لوٹاں گوشاں اور دین مارا چے گوشگا ایں۔ اولی گپ ہمشی کہ عید میلاد النبی اتکا کجا چے؟ اے دولہ فاطمیہ چے اتکا، جو کہ شیعہ بیتگاں، تقریباً 500، 550 ہجری ٹیما، ہمے ٹیما اشانی ایجاد کاری۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ وفات بیگا 500 سالا رند، یعنی آ 500 سال پیسر دوران صحابہ، تابعین، تبع تابعین جو بیتگاں، اشانی دورا اے پیمیں ہچ چیز نہ بیتا کہ آیاں عید میلاد منائینتا۔ اور اے عید میلاد النبی مئے چاریں اماماں، امام ابو حنیفہ، شافعی، مالک، حنبل، اے چاریناں بھی نہ بنائینتا۔ اور اے عید میلاد النبی کہ مئے سلف صالحین چے ثابت نہیں، گڑا ما شما ایشی چیا کنیں؟ او اے انی اے یک عبادتے بنتا۔ اولی گپ ہمشی، نبی صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءِ تاریخ، ایشی ءِ سرا درستیں علمایانی، محدثانی اتفاقے کہ 12 ربیع الاول نبی صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءِ روچے۔ او 12 ربیع الاول نبی صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءِ روچ پکا ایں۔ انی اے روچا ما میلاد و خوشی منائینگ ایں، جو کہ پکا نہ ایں۔ نی منا بگو، ما آئی ءِ موت ءِ سرا خوشی منائینگ ایں یا چی کنگ ایں ما؟ چی کنگ ایں ما؟ اور نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیدائش ءِ روچ کجام ایں؟ واللہ اعلم، کس نہ زان۔ آئی توکا باز اختلاف ایں، باز، یکی بھی نہ، دو بھی نہ، سک باز اختلاف۔ اور اے عید میلاد النبی دین ءِ توکا اضافہ ایں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں، من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہرچ یکی ءَ بھی مئے دین ءِ تہا یک نوکی چیزے ایجاد کو، آ کار، آ چیز مردود کنگ بی۔ و گوشگ ءِ مقصد ہمشی کہ ما کہ عید میلاد ءَ اے منینگا یا ما یا مردم، ایشی ءِ توکا مارا ہچ ثواب نہ ملگا ایں، مارا الٹا ایشی ءِ توکا گناہ ملگا ایں، گناہ رسگا ایں، ما گناہگار بیگا ایں۔ اور چی بیگا ایں عید میلاد النبی ءِ توکا؟ بازیں جاگہ، بازیں جاگہ مردیں جنینانی دیوان ہوراں، بازیں جاگہ نعت خوانی بیگا ایں، اور اے نعت خوانی توکا انچیں شرکیہ، کفریہ الفاظ استعمال بیگا ایں اور خرچہ بیگا ایں۔ اور اے لیٹ جنگ، اے شو شا کنگ، نوکی پچ گورا کنگ، اے درو فضولے خرچیاں، اور اے فضولے خرچیانی بارے اللہ سبحانہ و تعالی فرمائنی، ان المبذرین كانوا اخوان الشیاطین وكان الشیطان لربه کفورا۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی کہ فضولے خرچ کنوک شیطان ءِ براتاں، اور شیطان وتی رب ءِ ناشکرے۔ او مارا کلی یک دلیلے بیار بدے کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ یا کہ سجے سلف صالحین ءَ عید میلاد النبی بنائینتا۔ انشاءاللہ باندا چہ من عید میلاد النبی ءَ بنائینگا شروع کناں اور درستانا گوشاں کہ عید میلاد النبی بنائینتا۔ ما وتی اے عملاں گوں ہمے ثابت کنگا ایں کہ اے انچکیں مزنیں نیکیں کار، نیکی ءِ ثواب ءِ کار نبی صلی اللہ علیہ وسلم ءَ مارا حال نہ داتا۔ اور اے اسلام ءِ توکا سکیں مزنیں شریعت سازی ما کنگا ایں۔ شریعت سازی ہمائیں دین ءِ توکا ما، یعنی شریعت مان کنگا ایں کہ اے چیز ہستے مارا حال نہ داتگے۔ او ما گوشگا ایں اے چیزا کنے شمارا ثواب رسی۔ اور اسلام ءِ توکا چوشیں کار، چوشیں عمل نیستے کہ نبی صلی اللہ علیہ وسلم مارا حال نہ داتا کہ آئی ثواب برسی۔ آئی درستیں عمل مارا گوشتگاں، درستیں عبادت مارا گوشتگاں کہ شمارا چی چی چیزاں گوں ثواب رسی۔ اور دلیل ہمے دیاں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ دوشنبے روچا ہمے واسطہ روچگ بی کہ آئی پیدائش روچ بیتا، دوشنبے منڈے روچا۔ پدا گوشاں کہ بچا مارا دلیل ہستے کہ ہرچ دوشنبے روچا نبی صلی اللہ علیہ وسلم روچگ بیتا، وتی میلادے منائنتا۔ تو اگاں نبی صلی اللہ علیہ وسلم گونا ہمیچو محبت کنے، سال یک برے انا، ہم ہفتگ دوشنبے روچا روچگ بہ بے، پیش دار وتی محبتا۔ اور اے 600 سال، 500 سال دوران، یعنی کسا معلوم نہ بیتا کہ نبی صلی اللہ علیہ وسلم میلاد کدیگے اور کجامے کہ اچانک مارا شمارا معلوم بیت تو ما گوشی کہ ثواب کارے، بیا اے کارا کنے مارا ثواب رسی۔ ما نہ گوشاں اے شرکے، اے کفرے یا چیے۔ منا کلی ہمے جواب بدے کہ ما شما نبی صلی اللہ علیہ وسلم، ابوبکر، عمر، عثمان، علی رضی اللہ تعالی عنہ اجمعین، اشان چی زیادہ ما دوست دارے کہ آیاں اے عمل نہ کتا، ما کنے۔ او منی دعا ہمشی کہ اللہ مارا شمارا چوشی بدعاتا چی ببچائینی۔ و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔